كبرات تخاتلتي مدبا ساتلايت تلفزيون إريسات نلومي أبقيح بحرن كبابيون النعبي زغير زلو نحن نحزبل حد مدب حزنا لكم قريبنا لنا نمكت تهلو بخبري نعدم أب ملا قرن أفريقيا زوبا قيح بحرن زمعبل زلو حدش جيوبوليتيكاوي ولدر نتزوبا نوت رئاتي ويركب بأمريكان انتربرايز انستيتيوت بعسران 4 لكاتيت كلتشان عسران شلشتن استحاتم تسبسب كم زحبرو أبتو زوبا تساتفو هاقرات وشمت عرب تركن إسرائيل كم كان أوتو زوبا وحيلتاتن إنا وسخا ممتو نبوليتيكاوي السلالفاتات اللاقماي بمغرات حدقا خوينات أنتلالي والله تسبسب بتوسخي إذن عبي زخيل زلو قداماوي صلواتاتن وددراتن مستي أقدمو أبقارنا أفريقيا استخايد قجتات تنماميرو نسأتا ديبلوماسن قطباوي معبالن نايتزوبا نابزيادة استحلالخت سقم أتيوو خمزلو يتنكق قيح بحري حدا خابتوم أقدست مسمرات بحر خوينون أفريقيا مأخلاي مبراقن كم أون يوروبان إيسيان زرخب أهقراوي مسمر نقديو بسنكزي استراتيجيكاوي أقداس نززدما أبا وشتن وطاقن تزوبا زركبا هاقرات نتي ودباتن قماقم بحر النمحلا وكقويايا إرائيا أتو وددر إن حيلة أبزغدلو زلو أوان دما أتزوبا قسبقس نابتنحانحتي بوليتيكاون استراتيجيكاون دنبتات يمكالالو بمسرات تتصابق أيح بحرن قرن أفريقيا بخلت سفحتن توادرتن السلالفاتات زغرت زلو اتحاد السلالفة حبرات إمارات عرب بإسرائيل زلقف مشارختن زتق على لخوينو بغطباوي شركنة أب مسرة المعز قبر وفريت التاوي مفتح بباركم أون أبقل خفال قرن أفريقيا مس منقستن وشتاوي تواسطن بوليتيكاوي تسمدون تسلوا زسفح زلو أزوج جلازي تبتصحنة بحري نقداوي مسمراتن تساوي تسلوان مسفح أبز قبر تعرتات يوزقدس ركبوا دما مس إثيوبيان سوماليلاندينيو زحيل زلو اتخالق السلالفة دما نتن مس حيالو منقستاتن تكالات أفريقيان بقربا السرحة زلوا سعود عربن قبطن تركن زحاقو فيو إذن خاقرات زيئاتن من رقاقا مكلخان لأولاونة هلو منقستاوي سرعاتاتن دحنت مسمراتن نقد بحرن ين زوقلحا مس منقستات سودان سوماليان زمدن بمدلدال كا مس إيرتران جبوتن زيادة طبق متأسسار أما عبيلنا اللوا أزوم السلالفاتات زيوم ولا قوا أبز أوانزي وقعوي وتهدلاوي محزنات كم زلو بتشبوت زراقاقص انت زي كوينو اتم التحببارن نحن النعبية بزغط سلاقصرقن أب بوليتيكاون تساتاون قديات أفريقيا سفيح زباوي نحن حدش بوليتيكاوي من فللاين فتر سلازغل ناب حدا قنيا خويناتك يمرح تساقيلو قرن أفريقيا كابنوح عوانات حزو كبير وشتاوي قجتات بالدهوتات محدرات سبقاوي قلولاون قطباوي تساقاماتن كقات ما خمزة أنحى يفلت ازيت اقامات ازي مستحجز الرأز اللو قداماوي وددر تأساسيرو نمتاعي عدلات تزوبا زيادة التحلالي هو اللو نايدقة واساعتي نستفالا ليو خبابياوي حيلتات بمدقاف اب السودان الصوماليا السمين اثيوبيان نزركبو بوليتيكاوي قجلتات تتاوي محاورات بمدقاف نتغنتات يقادلو خمزلو زقلات اب السودان اب منغو تادلاو حيلتات السودان ناستات 3 عامت زغطسله قجت زباون قداماون تساتفو استرائيو بمخانو اهقراوي اقالبو سحيبويو أب صوماليا زقاطمه بوليتيكاوي مبتتانن ጸጥታዊ ስክፍተታትን ውን ምስናይ ወጻኢ ቁጠባውን ወተሃደራዊ ሽርክነት ምትእስሳር ነይርዎ እዩ ኣብ ኢትዮጵያን ኤርትራን ምስሓሓብ ዶባትን ተበጻሕነት ባሕርን ተኣሳሲሩ ዝረአ ዘሎ ወጥሩውን ኣብ ዞባዊ ኣሰላልፋን ዲፕሎማሲያዊ ውድድርን ጽልዋ ፈጢሩ እዩ ናይ ደገ ተዋሳእቲ ኣብ ከባቢያዊ ግጭታትን ተጻራርቲ ወገናትን ምድጋፎም ግጭታት ኪኖ ሃገራዊ ዶባትን ክስፍሕፍሑ ይድረኽ እዩ إن أتاونت نايدقة تواساتي نوشتاوي بوليتيكا من فللاي أعبيو نابزوباوي قجت كغير كم زخل تنتنتي يتنقوه تبتس حنت بحرن تحت قرص ودباتن أبزوباوي وددر أقداسنة اللوم أب كبابق أيح بحر زركبا هاقرات وقطباوي من قسقاسن زترقاق نمقبار أو وحس مسمرات نقديين زمركوسا سدد ساعات نقداوي أقوحتن سبقاوي قربن بز مسمر زيئيو زنكساقس أبز مسمر زتخسته زخون يخون مزن بعد ما نزباوي قطبا تراي زي كونس نعلم لخاوي علاقاتات ونكسألو يخئليو هاقرات وشمت عرب سدد ندادئين نقداوي متأسسارن مسفاحة هاقرات أفريقيا خاق قطباوي عبيتن معباين دحنتن محلاون كابزلو اندليت ودباتن مسمرات نقدن كيح بحري تأتوز ترقاق خونين زتلبا أهقراوين حيلتات ون اتزوبا بزحات استراتيجيكاوي ربحاتاتهم نمحلاو أزيوم يوم زقدسلو بسنكزيني حبارا قداسنة تزيد ما بزحات هاقرات أبقماقم بحري تلوا خهلوان زدليا
እዚ ውድድር እዚ ኣብ መላእ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ዝካየዱ ፕሮጀክትታት ወፍሪ ዲፕሎማስያዊ ተበግሶታት ከምኡውን ስምምዓት ወደባትን ጸጥታዊ ምትሕብባርን ዘጠቓልል እዩ። እቲ ጸብጻብ ዝናዓበየ ዝኸይድ ዘሎ ንሕንሕ ተወሳኺ ናይ ደገ ተዋሳእቲ ሓይልታት ጽልዋ ንምስፋሕ ቦታ ክፈጥር ከም ዝኽእል የጠንቅቕ። ከም ኢራንን ሩስያን ዝኣመሰለ ሃገራት ኣብቲ ዞባ ካብ ዘሎ ዘይምርግጋእ ክጥቀማ ዝኽእላ ተዋሳእቲ ተባሂለን ይግለጻ። ዕጡቋት መንግስታዊ ዘይኮኑ ጉጅለታት እውን ኣብዚ ዞባ ግጭት ንዝፍጠር ዝደኸመ ምሕደራ ክምዝምዙ ስለ ዝኽእሉ ኣብ ስግረ ሃገራዊ ዶባት ጸጥታዊ ሓደጋታት ክውስኽን ሰላማዊ ፍታሕ ክንኪን ከም ዝኽእል ይስጋእ። ወጥሪ እንዳወሰኸ እንተቐፂሉ ድማ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝካየድ ውድድር ናይ ብዙሓት ዞባውን ዓለማውን ተዋሳእቲ ዘሳትፍ ውክልና ምግጣም ክቕይር ስለ ዝኽእል እዚ ከምዚ ዓይነት ምዕባለ ንኣፍሪካን ማእኸላይ ምብራቕን ጥራይ ዘይኮነ ኣብ ኣህጉራዊ ንግድን ዓለማዊ ጸጥታዊ ምትሕብባርን ሳዕቤን ከም ዝህልዎ ይእመት። ንኣሜሪካን ካልኦት ዓለማዊ ሓይልታትን እቲ ኩነታት ስትራቴጂካዊ ይብድሆ እዩ። ብዙሓት ካብተን ተወዳደርቲ ሃገራት ኣገደስቲ ዓለም ለኻውያን መሻርክቲ እየን። እቲ ኣብ መንጎኦን ዝርአ ዘሎ ናይ ምትሕብባር ምዕባለታት ንጸጥታ ባሕሪ ጸረ ሽበራን ቁጠባዊ ምርግጋእን ከዳኽም ይኽእል እዩ። እቲ ጸብጻብ ዝያዳ ምብራኽ ንምክልኻል ዲፕሎማስያዊ ጽምዶ ኣገዳሲ ምዃኑ የጉልሕ። ውድድር ጥራይ ምርግጋእ ከስዕብ ከም ዘይክእል ይምጉት። ኣብ ክንድኡ ኣብ ጸጥታን ልምዓትን ሓበራዊ ረብሓታት ንምምጻእ ንኹሉ ዝሓቁፍ ዘተ ናይ ምትሕብባር መቓንን ምድላው ከም ዘድልውን የስምር። ሓደ ካብቲ ዝምከር ኣገባብ ንኹሎም ዓበይቲ ዞባዊ ተዋሳእቲ ሓይልታት ዘጠቓለለ ዲፕሎማስያዊ ሽምግልና ምሕያል እዩ። ካልእ እማመ ድማ ካብ ክልቲኡ ኣፍሪቃን ማእኸላይ ምብራቕን ዝመጸ ሃገራት ኣብ ሓበራዊ ዘተ ጸጥታ ክሳተፋ ዘኽእል ንኹሉ ዝሓቁፍ ዞባዊ ትካላት ምህናጽ እዩ። ቁጠባዊ ምትሕግጋዝን ልምዓታዊ ተበግሶታትን እውን ንሕንሕ ንምንካይ ከም ኣገዳሲ መሳርሒታት ይረኣዩ። እቲ ጸብጻብ ቁጠባዊ ወፍሪ ምስ ምርግጋእ ምትእስሳር ኣገዳሲ ምዃኑ እውን የጉልሕ። ልምዓታዊ ትሕተ ቅርጺ ንግዳዊ ስምምዓትን ፋይናንሳዊ ምትሕብባርን ምፍልላይ ኣብ ክንዲ ዝዓሙቕ ንብዙሓት መሻርክቲ ኣካላት ዝጠቅም ተገይሩ እንተተዳልዩ ንሰላም ክድግፍ ከም ዝኽእል እውን የንጸባረቕ። ግዳማዊ ተሳትፎ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ንዝርከባ ሃገራት ዕድላትን ሓደጋታትን እዩ ዝፈጥር። ወፍርን ዲፕሎማስያዊ ጽምዶን ንዕቤትን ልምዓትን መሰረተ ልምዓትን ክድግፍ ይኽእል። ይኹን እምበር ምስ ተወዳደርቲ ግዳማዊ ሓይልታት ምትእስሳር ፖለቲካዊ ጸቕጢ ክውስኽን ውሽጣዊ ምፍልላይ ክዓምቕን ይኽእል እዩ። ዞባ ቀርኒ ኣፍሪቃ ወሳኒ ህሞት እዩ ዘጋጥሞ ዘሎ። ኣብ ስግር ቀይሕ ባሕሪ ንሕንሕ እንተተጋዲዱ ከባብያዊ ግጭት ናብ ዝሰፍሐ ጂኦፖለቲካዊ ምግጣም ክሰፍሕ ይኽእል እዩ። ብዲፕሎማስን ምትሕብባርን እንተተመሓዲሩ ግና ኣብ ክንድኡ ኣብቲ ዞባ ዘሎ ስትራቴጂካዊ ተገዳስነት ንልምዓትን ምርግጋእን ክድግፍ ይኽእል እዩ። ቀርኒ ኣፍሪቃ ኣብ ዓለማዊ ንግዲ ዞባዊ ዲፕሎማስን ኣህጉራዊ ጸጥታን ኣገዳሲ ኮይኑ ይቕጽል ኣሎ። እቲ ዞባዊ መንግስታትን ግዳማዊ መሻርክትን ዝወስድዎ ዘለዉ ምርጫታት ቀይሕ ባሕሪ ማእኸል ዞባዊ ምትሕብባር ድዩ ወይስ ንነዊሕ እዋን ዝጸንሕ ውድድር እዩ ክቐርጽ ዝውስን ክኸውን እዩ። እቲ ውጽኢት ድማ ንዞባዊ ሰላም ጥራይ ዘይኮነስ ኣብ ዝቕጽሉ ዓመታት ክህልው ንዝኽእል ዝሰፍሐ ዓለማዊ ምርግጋእ እውን ክጸልዎ እዩ። ክቡራት ተኸታተልቲ መደበር ቴሌቪዥን ኤሪሳት ንስኹም ወይ ድማ ንስኽንከ እንታይ ትብላ እንታይ ትብሉ? ርኢቶኹም ጽሓፉልና ኢኹም ሓሳብክን ሃባሉ ኢኽን ክንብል ንፈቱ። ሰላም